بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، والعاقبۃ للمتقین، والصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین، وبعد۔ قال اللہ سبحانہ وتعالی: وإذا سألك عبادی عنی فإنی قریب أجیب دعوۃ الداع إذا دعان۔ اللہ رب العالمین بیان فرمائنگاں کہ پیغمبر، منی بندہ منی بابتا ترا جست کناں، تو آہانا بگوش کہ من سک نزیکاں، ہر دعا کنوکے دعایا قبول کناں۔ اللہ رب العالمین بندہ دعایا ہر وہدا قبول کاں، بشرطے کہ دعا کنگے آداب و شرائط گون بہ بنگوں۔ چہ آداباں دعائیگاں یکے ہمشن کہ مردما اللہ سرا ایمان بہ بی و آ اطاعت و فرمانبرداری بہ بی و حراما چہ بہ بچی و آہیے دعائے تہا خشوع، خضوع، اخلاص اہتمام بہ بی۔ مردم دعا حرامیں کاری بابت ہم مہ بیت۔ تو کجام مردمانی دعا گیشتر قبول باں؟ روچگدار دعا بیرہ دیگ نہ بی، قبول بی۔ ہمے وڑا مسافر دعا قبول بی و ہمے وڑا مظلوم دعا قبول و منظور بی۔ تو یک مردمے روچگیں، مسافریں، مظلومیں، یقیناً آہی دعا رد کنگ نہ بیت۔ مردم دعا کجام وہدا گیشتر قبول و منظور کنگ بی؟ دعا ہر وہدا قبول باں، بلے لہتیں ہنچیں وہد ہستاں کہ آ وہدانی تہا دعا لوٹگ شرتر و بہتر و افضل تریں۔ گیشاں چہ گیش امید ہست قبول بوگے۔ چہ وہداں چہ یک وہدے فرض نمازاں چہ رندیں۔ فرض نمازاں چہ رند دعا بیرہ دیگ نہ بی، قبول و منظور کنگ بی۔ ہمے وڑا تہجد وہدا، سحور وہدا دعا قبول و منظور کنگ باں۔ ہمے وڑا ہور بوگ وہدا دعا قبول کنگ بنت۔ جمعہ روچا یک وہدے ہستیں کہ دعا قبول کنگ بنت۔ مغربا یک گھنٹہ پیسر تقریباً اے وہدا دعا رد کنگ نہ بنت۔ ہمے وہدا کہ امام منبرا سر کپی تاکہ خطبہ ہلاس بی، اے وہدا ہوں دعا قبول کنگ باں۔ سجدہ حالتا دعا قبول کنگ بنت۔ شب قدر، لیلۃ القدرا دعا لوٹگ، مردم کہ دعا لوٹی ء قبول کنگ باں۔ دعائے قبول بوگ ء واسطہ جلدی کنگ نہ لوٹی۔ یک مردمے کہ دعا لوٹی تو آہی دعائے تہا سے خوبی بنت۔ اولی ہمشن کہ آہی دعا قبول بی۔ اگاں دعا نہ بو قبول تو گڑا آہی مصیبت پریشانی سرا پیداگیں، ہما مصیبت و پریشانی چائی سرا دور کنگ بی یا آہیا آخرتا آ دعائے مز دیگ بی۔ رمضان ماہا دعائے بلاہیں فضیلت، مردم گیشاں چہ گیش دعا بلوٹی۔ دعا لوٹگ اللہ رب العالمین فرمان برداریانی تہا چہ یک فرمان برداریے۔ او اللہ رب العالمین غضب و غصہ ء مردم چہ بچی۔ دعائیں کہ اللہ رب العالمین مارا و شمارا دعا لوٹگ توفیقا بداں۔ وما علینا الا البلاغ المبین۔